أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبق نمبر 16. قال صراط سراجا كان مالا مفازا طالب تابوا خالدا عابد غاسق طعام الله والله فالله إن الله هو الله من الله رسول الله رضي الله قالوا اللهم لله بالله بسم الله قل اللهم ما ولاهم إلا الذين إن الذين على صلاة رجل ألم تر رزقوا أكثر أجر إبراهيم عرش أم صبرنا ترجعون يرزقون ارجعوا ارجعي اركعوا رب ارحمهما رب ارجعون إن ارتبتم أم ارتابوا كل فرقة مرصاد في قرطاس والنهار رجال أمر فاصبر قم فأنذر خير نذير سبق نمبر 17. جاء جيء واللائي سيئت أولئك حدائق قروء أولياء
آمنا يا أرض هؤلاء يا بني إسرائيل ضالا دابة الآن الذكرين جان مدهامتان أتحاجوني كافة الحاقة والصافات حاجوك وحاجه تحاضون يحادون أن يتماسا ولا الضالين يا أولي الألباب يتساءلون رب العالمين خوف قريش सबक नंबर 18 صاد قاف نون طه ياسين طاسين حاميم ألف لام را ألف لام ميم ألف لام ميم را حميم عين سين قاف طاسين ميم ألف لام ميم صاد ألف لام الله
كافها يا عين صاد. सबक नंबर 19। लाकिन अज़्ज़ुनून अर्रसूल अस्सबील क़वारीर अना अफ़इम्मात अफ़इम्मित्त लइलल्लाहि लइलल जहीमी लिशैइन मलइही अंतबूअ वलअौदअू लअज़बहन्नहु लअन्तुम मिन नबई वमलइहिम समूद लितत्लुव लन नदउव लियरबुव फी लियबलुव वनबलुव क़वारीर अलैकुमुल अनामिल अनासिय अनाबू लिल अनामी मन अनाब। सबक नंबर 20। दुन्या बुन्यानुन सिन्वानुन क़िन्वानुन वक़ील मन राक़िन कल्ला बल रान मिन मरक़दिना हाज़ा ग़िवजन क़य्यिमन यबसुतु बसतन अम हुमुल मुसय्तिरून बिमुसय्तिरिन अअजमिय्युन व अरबिय्युन मजरेहा बि'सलिस्मुल फुसूक़ सादिक़ीन सादिक़ीन नादिमीन नादिमीन मुस्तक़ीम मुस्तक़ीम फ़ीह फ़ीह शफ़तैनी शफ़तैन बिलहक़्क़ि बिलहक़्क़ नस्तईनु नस्तईन यशाउ यशा मिन क़ब्लु मिन क़ब्ल शहरिन शहर शैइन शै क़िस्त क़िस्त लहवुन लहव क़दीरुन क़दीर बर्क़ुन
برق به به عباده عباده بأمره بأمره ربه ربه أخلده أخلده موازينه موازينه ألفافا ألفافا علما علما نبيا نبيا قوة قوة رقبة رقبة جارية جارية وتولى وتولى من الأولى من الأولى فترضى فترضى وانحر وانحر فارغب فارغب فحدث فحدث فيها فيها تهتدوا تهتدوا قولي قولي خير الوصية خيرا الوصية شيبا السماء شيبا السماء منيبين ادخلوها منيب ادخلوها مبين اقتلوا مبين اقتلوا قدير الذي قدير الذي خبير الذي خبيرا الذي